Bismillah wa salatu salam ala rasulillah, Sayyidina wa habibina Muhammad bin Abdillah. Donc la vidéo, هذه la deuxième partie, mais le problème de transport. Donc شفنا في la vidéo précédente كيفاش بدينا في la formulation d'un problème de transport. شفنا كيفاش حطينا le tableau initial اللي هو le tableau par la méthode du coin nord-ouest. ومن بعد شفنا باللي كيفاش نكالكوليو لا فونكسيون اوبجيكتيف تاعنا لقينا باللي z égale à 17050 unités monétaires. Et on s'est posé la question, est-ce que c'est la solution optimale? Donc هذه رايحين نفيريفيوها بعد ما نحطوا le tableau initial تاعنا بلا méthode plutôt du coin nord-ouest. On se pose toujours la question, est-ce que c'est la solution تاعي? Est-ce que c'est la solution optimale? Donc afin de répondre à cette question, nous allons adopter l'algorithme Stepping Stone اللي هو l'algorithme اللي رايحين فيريفيو به لو كريتير دوبتيماليتي. اسكو لي كونتيتي هذوك اللي ضربناهم في ليكو اسكو هذيك هي لا كونتيتي تاع زاد اللي لقيناها 17050 unité monétaire. اسكو سي لا سوليسيون اوبتيمال ولا نجمو مينيميزيو encore plus le coût de transport total. Ok, donc عندنا le critère d'optimalité اللي هو le CIJ moins UI plus VJ. les UI ou les VJ هذوما رايحين نسميوهم par la suite les multiplicateurs ولا les valeurs duales. هذوما رايحين فيريفيوهم par la suite ونشوفوا من خلال الكالكول تاع les valeurs duales هذوما مع les coûts رايحين فيريفيو à chaque fois وين يكون عندي le CIJ moins UI plus VJ supérieur ou égal à 0 qui la condition هذه sera satisfaite, c'est-à-dire بلي le critère d'optimalité راهو satisfait معناتها رانا وصلنا la solution optimale. في le moment وين ou complémentarité, donc عندي la complémentarité هذه كيفاش la façon اللي نحسبوا بها حنايا les valeurs duales تاعنا حنايا كيفاش نحسبوا les UI ou les VJ تاعي انايا. donc de telle façon انه لازم toujours يكون عندي la somme تاع UI plus VJ égale toujours à la au coût تاع la même cellule. donc هنا عندي la ligne I ou la colonne J, la somme تاعهم في زوز doit être égale à le coût تاع la même cellule في la même ligne ou في la même colonne. donc نشوفوها في l'application numérique تاعها كيفاش نحسبوهم نفيريفيو هذوما كيفاش نكالكوليوهم الصح. باسكو لهنايا كون ما نجمش نحسب لي فالور ديوال لي يو اي ولي في جي امبوسيبل باش نفيريفي لو كريتير دوبتيماليتي اللي هو سي اي جي موان يو اي بلس في جي اللي رايحين نسميوهم بار لا سويت لي دي اي جي. اوكي دونك رايحين نشوفوا كيفاش نحسبوهم صح لي فالور ديوال ومن بعد دونك لي فالور هذوما يتحسبوا دونك بور لي كاز الوي سولمون. دونك لي كاز الوي معناتها لي كاز بلان برك هذوما نحسبوهم بور لي كاز بلان لي كاز الوي seulement. Donc on chauffe l'application. Donc est-ce que c'est la solution optimale? C'est la question que je dois poser بعد ما نحط le premier tableau, le tableau initial تاعي par la méthode du coin nord-ouest. Donc détermination des variables duales ولا نسميوهم كيف كيف les multiplicateurs. donc عندي le tableau تاعي اللي هو première étape fixer U1. donc أنا عندي les UI ou les VJ. أول حاجة باش نجم نحسب les UI ونحسب les VJ أول étape إني toujours نحط U1 la première variable ولا la dual ولا le premier multiplicateur اللي في la ligne اللي راح نسميه U1 toujours نحطوه 0 لأنه كون ما نمدوش une valeur U1 هدايا impossible de trouver les valeurs تاع les variables duales. ومن بعد par la suite شنو نروحو نديرو في une deuxième étape résoudre récursivement le système UI plus VJ moins CIJ égale à 0 ولا نجمو نحطو UI plus VJ égale كيما شفنا قبيل في الكومبليمونتاريتي égale à CIJ. ok donc هاو لو طابلو تاعي
هذايا اللي شفناه قبيل لو طابلو تاع انيسيال اللي بدينا به اللي قلنا 25 300 17 50 18 250 و 14 300. دونك اول حاجه نروحوا نديروها باش نحسبوا لي ديوال تاعي. دونك لي ديوال لي يو اي يتحطوا في لا كولون، لي في جي يتحطوا في لا ليني. اول حاجه نديرها نحطوا قلنا فيكسي يو 1 ايغال 0. دونك حنحط يو 1 ايغال 0 ونولي باش نلقى لي فالور تاع في 1 في 2 في 3 و يو 2 نولي نخدم غير مع لي كاز الوي معناتها لي كاز بلان. دونك دون سو كا واش يولي عندي يو 1 ايغال 0. دونك حنخدم مع لا كاز هذه اللي تالوي اللي بلان. دونك حنولي نلقى لا فالور كوريسبوندونت في لا كولون تاعي هذه اللي هي الفي 1. وش هي لا فالور اللي نزيدها للزيرو باش نلقى لو كو ايغال 25. دونك دون سو كا حندير في 1 بلس يو 1 ايغال 25. قلتنا نخدمو غير مع لي كاز في بلان الكاز الوي. دونك لا سكس ولا لا سيلول هذه هي الانترسيكسيون تاع لا بروميير ليني اللي فيها اليو 1 وتاع لا بروميير كولون اللي فيها الفي 1. دونك حندير يو 1 بلس في 1 ايغال 25 sachant que U1 égale à 0. Donc automatiquement حنلقى V1 égale à 25. اوكي نولي نخدم بالميم سيستيم. نروح درك على دوزيام سيلول تاعي اللي تالوي اللي بلان اللي هي الانترسيكسيون تاع لا بروميير ليني اللي فيها اليو 1 مع لا دوزيام كولون اللي فيها ال 22 اللي فيها الفي 2. اي دون سو كا U1 plus V2 égale à le coût اللي هو 17 sachant que U1 égale à 0. Donc V2 حنلقاوها 17. سي بون ونخدم بالميم سيستيم هدايا. دونك كي نخدم بالسيستيم هدايا واش رايحين نلقاو؟ رايحين نلقاو لي فالور هذوما. دونك عندي V1 لقيناه 25 V2 لقيناه 17. دركا لي كاز لا كاز هذه اللي هي الانترسيكسيون تاع اليو 1 مع الفي 3 الي فيد ما فيهاش اون كونتيتي. دونك ما نخدمش معاها. نروح لهنايا اللي هي الفي 1 عندي بصح اليو 2 ما عنديش بور لانستون مازلت ما حسبتوش. حنروح لهنايا في هذه الي بلان مادامها الي تالوي لا سيلول هذه الوي. حنايا قبيله لقينا بلي الفي 2 ايغال 17. وشي الحاجه اللي نزيدها لل 17 باش نلقاها 18 مع لا كاز هذه لا سيلول هذه اي الانترسيكسيون تاع اليو 2 مع الفي 2. دونك في 2 اللي ايغال 17 بلس يو 2 ما نزيد ما على باليش بها شحال تساوي ايغال 18. وشي لا فالور اللي نزيدها ل 17 باش تولي 18. دونك حنلقاو اليو 2 ايغال 1. دركا واش قعدت لي؟ قعدت لي لا كاز الاخرى U1 لقيناها حطيناها ايغال 0 U1 لقيناها ايغال 1 V1 لقيناها ايغال 25 V2 لقيناها ايغال 17. واش قعدت لي؟ قعدت لي لا كاز هذه. لا كاز هذه لا سيلول هذه هي الانترسيكسيون تاع اليو 2 اللي لقيناها ايغال 1 مع الفي 3 اللي مازلنا ما نعرفوهاش. دونك واش نروح ندير U2 plus V3 égale à 14 sachant que U2 égale à 1. Donc automatiquement حنلقاو le V3 égale à 13. Et dans ce cas نكونوا خرجنا ولا حسبنا les valeurs duales. Donc خرج لي U1 égale à 0 U2 égale à 1 V1 égale à 25 V2 égale à 17 ou V3 égale à 13. هذه هي la deuxième étape. La troisième étape درك نروحوا نشوفوا le critère d'optimalité. وش هي الكريتير دوبتيماليتي؟ اسكو لا سوليسيون اللي شفناها في لا فان تاع لا فيديو بريسيدونت ولا ديبي تاع لا فيديو هذه زاد لقيناها 17050 يونيتي مونيتير، اسكو سي لا سوليسيون اوبتيمال ولا لا؟ دونك نروحوا نحسبوا لي كريتير دوبتيماليتي. كيفاش نحسبوهم لي كريتير دوبتيماليتي؟ نحسبوا لي دي اي جي دو تال فاسون انه لي دي اي جي تاعي هذوما رايحين نخدموهم جوست في لي كاز فيد. دونك هذه ما نحكيوش عليها، هذه ما نحكيوش عليها. دونك حتكون عندي لا سيلول هذه نحسبوا لها الدي اي جي تاعها، ونروحوا لا كاز هذه ولا لا سيلول هذه نحسبوا لها الدي اي جي تاعها، ساشون كو لا سيلول هذه دي اي جي معناتها اي
la première ligne ou J la troisième colonne. Donc غتكون عندي D1 3 ولهنايا la cellule تاعي DIJ I معناتها deuxième ligne ou J la première colonne. Donc غيكون عندي DE21 D21 هنايا D1 3 وهنايا D21. كيفاش نحسبوهم لي كريتير دوبتيماليتي ولا لي DIJ تاعنا حنايا؟ Vérification du critère d'optimalité. Donc DIJ égale à CIJ معناتها le coût تاع la case vide هذيا moins UI تاع la valeur اللي في la ligne هذيا تاع لي CIJ dual تاع la ligne plus الdual تاع la colonne. هذوما لازم يكونوا les DIJ تاعي لازم يكونوا supérieur ou égal à 0 pour les cases non allouées. Donc, les valeurs duales qui حسبناهم sur la base تاع les cases pleines, les cases allouées. Par contre, les DIJ تاعي اللي هو الكريتير دوبتيماليتي نحسبوهم seulement pour les cases non allouées. قلت لكم باللي les DIJ تاعي les cases vides تاعي هما D1 3 ou D2 1 شفناهم قبيله. Donc نديرو une petite application numérique. هنايا سهله. كي نفيكسي par exemple D1 3 IJ I égale à 1 ou J égale à 3. Donc, la même écriture, le même indice, حنعطيه le coût. Donc, هنا نكتب D1 3 égale à C1 3. معناتها le coût اللي في la première ligne ou troisième colonne. Moins le 1 نمدو لل U و 3 نمدو لل V. باش تسهلنا la façon de calculer les DIJ تاعي. D1 3 égale à C1 3, le même indice là, 1 3 1 3 ماهيش 13 1 3 معناتها première ligne troisième colonne. Le même indice نمدو le coût. l'indice الاول اللي هو la ligne نمدها لل U والانديس الثاني اللي هو la colonne نمدها لل V ونروح نحوس. donc le coût تاع la case هذه يعطاهولي اللي هو 16. U1 قلنا يساوي 0. le V3 لقيناه égal à 13. Donc, on dire 16 moins 13 égale à 3. Donc, la valeur, elle est supérieure ou égale à 0. Madame, le DIJ est supérieur ou égal à 0, maintenant, le premier critère d'optimalité, le D1 3, est satisfait. La deuxième case vide, le D2 1, D, le critère d'optimalité, la deuxième ligne ou la première colonne, donc égal. قلنا le même indice نمدو le coût معناتها راح نشوف le coût تاع la case هذيا تاع la cellule هذيا moins 2 نمدها لل U وال1 نمدها لل V ونديرو une application numérique. donc تولي عندي le coût تاع la cellule de 1 هو 24 moins U2 لقيناه égal à 1 le V1 لقيناه égal à 25. donc شي يولي عندي 24 moins 26 égal à moins 2 et dans ce cas moins 2 est inférieur ou égal à 0. Donc dans ce cas le fait que nous خرج une des valeurs de DIJ juste واحدة برك تخرج لي inférieur à 0, donc automatiquement راح نقول بلي la solution اللي كانت عندي اللي في الطابلو initial n'est pas la solution optimale. هيا دونك كيفاش حسبنا le D1 3 اللي هو le coût à C1 3 16, le U1 égale à 0, le V3 égale à 13, le DIJ égale à 3. C'est une valeur positive, donc le critère أو مليح. نروح le deuxième cellule تاعي اللي هي la cellule 2-1. واش راح نلقى في la cellule 2-1؟ راح نلقى باللي في le tableau تاعي le coût تاع la cellule تاعي هذايا هو 24 moins U2 اللي هي ال 1 le V1 اللي هي 25 et dans ce cas كي نجي نكالكولي لقيت le DIJ تاعي le D21 تاعي égal à moins 2. le fait انه خرجت une valeur négative, donc dans ce cas حنقول بلي la solution تاعي ولا le critère d'optimalité n'est pas satisfait, c'est-à-dire بلي la solution تاع Z اللي لقيناها قبل 17050
unité monétaire n'est pas la solution optimale. Et dans ce cas, madame, la solution n'est pas optimale, je suis obligé باش نروح نحوس على une autre solution ونشوف la solution تاعي الثانية هذه est-ce que c'est la solution optimale ولا لا. حنديروا le même principe. كيفاش راح نديروه في l'étape تاعي مادام نحوسوا على solution معناتها كاينه une variable qui doit sortir من la base تخرج لي من الحساب, une autre variable va entrer. Donc deuxième étape اللي هو détermination de la variable entrant en bas. Pardon. Choisir la valeur dans le DIJ le plus négatif. Le plus négatif, donc c'est celle qui rapporte la plus grande diminution. Donc يكون عندي كلمة le plus négatif معناتها كون عندي moins 6 ou moins 15 حنروح ناخذ le moins 15. Ok. Donc c'est comme ça اللي نروحوا نخدموا حنايا. Donc ici c'est la cellule de 1 ou autrement dit c'est la variable x de 1 qui entre dans la base. Donc la valeur اللي نلقاو فيها ولا la cellule اللي نلقاو فيها أكبر قيمة بس حتكون سالبة. اوكي. أكبر قيمة affectée du signe moins. Donc هذه هي اللي حتولي لي لا سيلول اللي حتدخل لي في الحساب, حتولي une cellule entrante. En contrepartie مادام وحدة رايحة تدخل لازم وحدة رايحة تخرج. كيفاش نفيكسيو هذه؟ لازم نفيكسيوها بحاجة يسميوها une boucle. كيفاش نديرو la définition d'une boucle? Une boucle est définie par les deux critères suivants. Deux cellules consécutives doivent se trouver soit sur la même ligne, soit sur la même colonne. Donc, كي نجيو نحوسوا على في une boucle, دايما تكون عندي البوكل فيها deux cellules. Les deux cellules هذوما نخدموا غير بلي deux cellules. Les deux cellules يكونوا soit sur la même ligne, soit sur la même colonne. Impossible نخدموا بتروا cellules في la même ligne ولا trois cellules في sur la même colonne. هذه هي la première ولا le premier critère. Le deuxième condition, deuxième critère, trois cellules consécutives ne doivent pas se trouver dans la même ligne ou la même colonne. Donc مستحيل ان نلقاو trois cellules que ce soit في la même ligne ou في la même colonne. دايما نخدموا بدو cellules, soit في la même ligne, soit في la même colonne. En grisé, donc les cellules 2,1, 2,2, 1,2 et 1,1 sont nommées alternativement recevantes, cédantes, recevantes, cédantes. وش معناتها الكتيبة هذه؟ خليني ناخذ لو شيما باش ولا لو تابلو باش تتضح لي الرؤية un petit peu. Donc les 4 cases تاعي انايا تلاحظوا باللي l'origine 1 مدة ال A 300, مدة ال B 50, مدة ال 2 لل B 250, ولا كاز تاعي اللي لقينا فيها لو دي اي جي تاعي هذايا لقيناها لموان 2. دونك هذه هي لا سيلول اللي حتولي عندي سيلول اونترونت. فلا سيلول اونترونت هذه كي نخدموا حنايا لا بوكل تاعي وزيني نخدم لا بوكل. واش قلنا في لا بوكل؟ لازم تكون ابارتير كي نديو اون كونت لا بريز اون كونت تاع لا سيلول هذه يكونوا عندي دو سيلول في لا ميم ليني ولا دو سيلول في لا ميم كولون. اوكي. كوم عندي انايا لهنايا لا سول كاز فيد اللي هي هذه اللي هي 2 دونك نوليو نروح نحوسوا على 3 كاز بلان يفورميو بهم لا بوكل. دونك في لوكا وين نلقاوهم هذوما لا بوكل دركا بالا سويت نزيد نعطيلكم ان تي بو في لو طابلو كيفاش نلقاوها لا بوكل. دونك تولي عندي لا كاز هذه الاولى تاع الديماراج نوليو نسميوها سيلول ريسيفونت باسكو هي كوم حنايا قلنا بلي سي سيلول انترونت معناتها elle va recevoir une quantité. دونك على ذيك سميناها une cellule recevante. في une boucle d'une façon générale كي تولي وحده لهنايا هذه كي تولي فارغه ومن بعد نافيكتيو لها اون كونتيتي معناتها لا كاز اللي معاها اللي في لا ميم ليني هذه رايحه تنقص. وعلاش؟ الشيء اللي رايحه تنقصه من هنايا راح ينزاد لهنايا.
دونك مادام هذه رايحه تنقص وتمد لهنايا، هذه حنوليو نسميوها سيلول سيدونت، معناتها الفا سيدي الفا دوني، دونك حتولي عندي اون سيلول سيدونت. كيف لا كاز فيد تاعي انايا هذه كوم عمرتها، دونك لا كاز اللي معاها في لا ميم كولون كيف حتى هي رايحه تفرغ لا ميم كونتيتي. دونك مادامها رايحه تفرغ لا ميم كونتيتي اللي رايحين نمدوها لهنايا، دونك لا كونتيتي اللي رايحين نمدوها لهنايا رايحين نقصوها من لا بروميير سيلول سيدونت ومن لا دوزيام سيلول سيدونت. دونك حيكونوا عندي في اون بوكل دو سيلول سيدونت. مادام هنايا نقصت وزدت لهنايا ونقصت منه وزدت لهنايا، معناتها اوتوماتيكمون هذايا النقصان اللي نقصناها من هنا في لا كاز 2 1 بلوتو في لا كاز 1 1 اللي مديته لهنايا، جو دوا لو ريكوبيري. وين نريكوبيريوه؟ نمدوه في لا تخوازيام كاز بلان اللي هي لا كاز 1 بي اللي حنسميوها par la suite une cellule recevante. دونك كي نجيو نديرو وكأني رايح ندير ان اكس، الاكس لي دو سيلول اللي يتقابلوا بلا دياغونال حنسميوهم دو سيلول ريسيفونت، لي دو سيلول اللي يتلاقاو بلا دياغونال الاخرى رايحين نسميوهم سيلول سيدونت. دونك في اون بوكل حيكونوا عندي توجور 4 كاز مينيموم، دو تيل فاسون انه دو سيلول يكونوا في لا ميم ليني و دو سيلول يكونوا في لا ميم كولون، بلوس كو سا امبوسيبل. دونك لهنايا تلاحظوا باللي واش رايحين نديروا، نقصوا بلوتو نزيدوا نقصوا نزيدوا نقصوا، دو سيلول ريسيفونت دو سيلول سيدونت، هذه رايحين نسميوها اون بوكل. خليني نعاود نرجع لو طابلو تاعي الكبير باش نشوف كاس كي سباس. دونك هدايا قلنا اللي هو لا كاز تاعي 2 1، لا كاز اللي افكتي بال لا فالور تاع دي اي جي نيجاتيف. دونك هذه لا فالور حتولي لا سيلول تاعي ريسيفونت، معناتها راح نمدلها، راح نزيد لها اون سيرتان كونتيتي، راح نشوفوها وش هي لا كونتيتي راح نزيدوها. دونك واش قلنا اون بوكل. كي نجي نخدم بالسيلول هذه، دونك لا سيلول هذه حنخدم لا سيلول اللي قبلها اللي تالوي اي بلان. دونك تو فا بيان، مادام بلان نطلع فوقها ولا نهبط تحتها ما يهمنيش، مي فينالمون لازم توجور نفورمي اون بوكل اون ريسبكتون دو كاز في لا ميم ليني دو كاز في لا ميم كولون. دونك انا كي ندير لا ريسيفونت هذه نروح لهنايا ادروات نلقى اون كاز بلان اللي هي فيها 250. من 250 اذا كان عندي تحتها ولا عندي فوقها، نروح نشوف شكون اللي فيهم معمره. دونك لا كاز الوي اللي فوقها لقيتها حتى هي الوي 50. دركا 50 ما نجمش نروح اغوش لانها هذه سون كاز فيد، دونك لازمت لي نروح لون كاز بلان اون كاز الوي. دونك حنروح نحوس لهنايا حنلقى اون كاز اللي هي 300. فينالمون حنلقى لا بوكل تاعي، ها هي وين هي لا بوكل. دونك حتولي عندي ريسيفونت اللي فوقها سيدونت واللي ادروات سيدونت، واللي في لا دياغونال معاها حتكون ريسيفونت زيها. دونك هذه لا كاز 2 ا حنعطيها، 1 بي حنعطيها، ال 1 ا حنقص منها، وال 2 بي رايح نقص منها. دركا بعد ما حددت انايا لا بوكل تاعي، خرجت لي 2 سيلول ريسيفونت وخرجت لي 2 سيلول سيدونت. كالي لا كونتيتي دركا اللي رايح نمدها، اللي رايح نزيدها في الريسيفونت في زوز ورايح نقصها من سيدونت في زوز. واش نروحو نديرو؟ نروحو نشوفو لي سيلول تاعي. دونك ميثود بور فير اونتري اون سيلول كونتيداد. دونك واش نروحو نديرو؟ نروحو لي سيدونت لي فالور تاعي، باسكو حنايا قلنا عندي 2 سيدونت و 2 ريسيفونت. نروح للسيدونت وندي parmi les deux valeurs, les deux quantités اللي في les cellules sédentes ندي منهم la plus petite valeur. donc راح ندي المين تاع x11 ولا x22. donc في la case الاولى اللي هي sédente الاولى la quantité فيها 300 ولا case sédente الثانيه فيها 250.
Donc entre 250 ou 300 ندينا la plus petite valeur اللي هي 250 et dans ce cas c'est la quantité اللي رايح نقصها من السيدونت ورايح نزيدها للريسيفونت. et dans ce cas واش رايح نديرو؟ ها هما لي دو كاز تاعي السيدونت، حيكون عندي 250 ويكونوا عندي 300 et dans ce cas حنهز 250 تاعي. كي نهز 250 تاعي دونك هذه هي لا فالور مينيمال تاعي انايا. دونك هذه اللي رايح نقصها من السيدونت هذيا ونقصها من السيدونت هذيا ونزيدها للريسيفونت هذيا ونزيدها للريسيفونت هذيا. et dans ce cas le tableau تاعي وزي يولي هاو زي يروح يولي. donc le recevante égale nouvelle valeur égale l'ancienne valeur plus la valeur اللي رايحين نزيدها. donc la case vide الاولى تاعي كانت فيد معناتها زيرو حنزيد لها 250. donc la case اللي سميناها قبيله case entrante ولا la cellule entrante حتولي تهز la valeur تاعي 250. la deuxième case recevante كانت فيها 50 نزيد لها 250 تولي 300. ومن بعد لي سيدونت نقص منهم la même valeur. donc شتولي عندي هام لي ريسيفون تاعي هذه كانت زيرو زدت لها لا كونتيتي تاعي ولات 250. لا ريسيفون تاعي لهنايا كانت 50 زد لها 250 ولات 300. هذا بارابور لي دو سيلول ريسيفونت. دركا كون نروحوا لي دو سيلول سيدون تاعي لا فورمول هو نوفيل فالور ايغال ancienne valeur نقصوا منها المين تاع لي سيدونت اللي هو 250. et dans ce cas les deux cellules sédentes تاعي واش تكون عندي؟ كانت عندي لهنايا 300 نقصنا منها 250 ولات 50. ولا دوزيام سيلول اللي هي لا سيلول دونونت اللي كان نحينا منها 250. دونك 250 موان 250 ايغال ا 0 ولات هي لا كاز في تاعي. et dans ce cas عندي 2A هي la cellule entrante ou 2B هي la cellule sortante. et dans ce cas مادام ولات عندي une nouvelle distribution ولاو عندي لي كونتيتي تحركوا من لي سيلول دونك dans ce cas نروحوا نحسبوا الزاد تاعي انايا. زاد كيفاش نحسبها لا فونكسيون اوبجيكتيف توجور بعد ما نكمل لا نوفيل افيكتاسيون تاعي نروحوا نحسبوا الزاد تاعي انايا اللي هو لا فونكسيون اوبجيكتيف تاعي انايا. détermination de la variable sortant de base. donc هاو لو طابلو تاعي قلنا la variable sortant de base اللي هي la variable هذية ولا la cellule هذية اللي هي 2 مع البي فرغت. et dans ce cas راح نحسب الزاد تاعي كيما قلت لكم la cellule 2-1 entre dans la base و la cellule 2-2 en sort. donc هذه اللي دخلت وهذه اللي خرجت. et dans ce cas راح نحسب la fonction objectif تاعي واش راح نلقاها؟ قلنا la fonction objectif z égale la quantité fois plutôt le coût fois la quantité. donc حيولي عندي 25 fois 50 plus 17 fois 300 هذه vide ما نحكيوش عليها. هذه pleine plus 24 fois 250 هذه vide ما نحكيوش عليها plus 14 fois 300 égale z نلقاوها égale 16550 unités monétaires. donc حنا في le démarrage في le tableau initial كانت عندي z égale à 17050 unités monétaires. après une première transformation في le premier tableau ولات z تاعي égale à 16550. وعلاش؟ لانه l'objectif تاع le problème de transport c'est minimiser les coûts. est-ce que دركا l'affectation جديده هذه اللي هي 25 مع 50 و 17 مع 300 و 24 مع 250 و 14 مع 300 و z égale à 16550 est-ce que c'est la solution optimale ولا لا؟ toujours نروحوا نديروا لو كريتير دوبتيماليتي. باش نفيريفيو لو كريتير دوبتيماليتي on est obligé de recalculer les variables duales sur la base تاع les nouvelles cases allouées les cases pleines. ومن بعد نروحوا نديروا لو كريتير دوبتيماليتي تاعي اللي هو لو دي اي جي تاعي ونشوفوا اسكو tous les دي اي جي تاعي sont supérieurs ou égales à 0 ولا لا. donc le deuxième tableau تاعي نروحوا نحسبوا الديال تاعي. كي نحسبوا الديال تاعي بلو ميم برانسيب toujours نحطوا ال U1 égale à 0 et dans ce cas حنخدموا غير ما نساوش في الديال ما نساوش نخدموا غير مع لي كاز الوي. donc U1 égale à 0
مادام هذه كاز الوي معناتها الانترسيكسيون تاع U1 مع V1. Donc U1 plus V1 égale à 25, sachant que U1 égale à 0. Donc automatiquement le coût تاعي هذايا V1 égale à 25. La case هذه كيف elle est allouée, elle est pleine, اللي هي l'intersection تاع la première ligne اللي فيها U1 مع la deuxième valeur اللي هي V2 تاعي انايا. U1 plus V2 égale à 17. Comme U1 égale à 0, donc le V2 égale à 17. من بعد هذه ما نجموش نخدموها، نوليو نروحو نخدمو لاكاز هذه. لاكاز هذه هي الانترسيكسيون تاع الفي 1 اللي عندي مع اليو 2 اللي ما عنديش. دونك وش هي الحاجه اللي نزيدها لل 25 اللي هي لا فالور تاع اليو 2، وش الحاجه اللي نزيدوها ل 25 باش نلقاوها 24؟ حنلقاو يو 2 دون سو كا ايغال ا موان 1، لانه في 1 بلس يو 2 25 موان 1 ايغال ا 24. Et dans ce cas, لقينا la valeur تاع ال U2. ال U1 لقيناها، ال U2 لقيناها، ال V1 لقيناها، ال V2 لقيناها. واش مازالت لي؟ مازالت لي ال V3. ال V3 هي الانترسيكسيون تاع la troisième colonne مع la deuxième ligne. Donc ال V3 plus U2 égale à 14. وش هي الحاجة اللي نزيدها لموان 1 باش نلقى 14؟ دونك اوتوماتيكمون حنلقاو ال V3 ايغال ا 15، لانه V3 بلس U2 معناتها 15 موان 1 ايغال ا 14. هذايا لقيت لي ملتيبليكاتور ولا لي فاريابل ديوال تاعي انايا. واش مازالت لي دركا؟ نروح نحسب لي دي اي جي، الكريتير دوبتيماليتي تاعي. حنحسب في لي دي اي جي نحسبوهم في لي سيلول فيد، معناتها حنحسب في لا سيلول تاع 1 مع سي حنسميوها دي 1 3، ولا كاز دوزيام كاز فيد هي 2 مع البي اللي هي دي 2 2. اي دون سو كا نروحو نحسبوهم دي 1 3 و دي 2 2 كيف كيما موالفين نشوفو في لا فورمول تاعي انايا فيريفيكاسيون دو كريتير دوبتيماليتي. حنحسبو لا بريمير فالور تاعي اللي هي دي 1 3. دي 1 3 ايغال سي 1 3. قلنا لو ميم انديس تاع دي 1 تاع دي نمدو للسي، ومن بعد ال 1 نمدو للU و 3 نمدو للفي. دون سو كا كي ندير اون ابليكاسيون نيميريك حتولي الكو تاع لا سيلول 1 3 اللي هو 16 موان U1 ايغال 0 V3 ايغال 15، حتولي عندي 16 موان 15 ايغال 1. دونك دي 1 3 تاعي est une valeur supérieure ou égale à 0. دونك لهنايا الامور اي باهيه. نروحو نحسبو لو دوزيام ولا لا دوزيام فالور تاعي اللي هي دي 2 2. دي 2 2 ايغال سي 2 2. 2 الاولى نمدها لليو و2 الثانيه نمدها للفي. نديرو اون ابليكاسيون نيميريك تولي عندي 18 موان يو 2 اللي هي موان 1 والفي 2 ايغال 17. اي دون سو كا حنلقاو بلي دي 2 2 ايغال ا 2. Donc c'est une valeur supérieure ou égale à 0. Tant que les DIJ تاعي في زوز supérieurs ou égale à 0, dans ce cas, puisque tous les DIJ sont supérieurs ou égale à 0, alors le critère d'optimalité est satisfait. وفي هذه الحالات نقول c'est la solution optimale où Z égale à 25 fois 50 plus 17 fois 300 plus 24 fois 250 plus 14 fois 300 égale à 16 550 unités monétaires. Donc هذا كيفاش ندير انا لو طابلو تاعي انيسيال، كيفاش نحط لا ديستريبيسيون تاع لي كونتيتي مع لي كو. نروح نحسب في une deuxième étape les valeurs dual ولا les variables dual ولا les multiplicateurs. من بعد وراها نروحو نحسبوا لي دي اي جي تاعي ونفيريفي اسكو لي دي اي جي تاعي سوبيريور ايغال ا 0 ولا لا. الا كان سوبيريور ايغال ا 0 اللهم بارك دونك تو فا بيان. الا كان لي دي اي جي بارمي لي دي اي جي تاعي الا كان خرجت لي وحده برك نيجاتيف حنقول بلي سي با لا سوليسيون اوبتيمال. دون سو كا نروحو نحوسو على اون اوتر سوليسيون. الا كان خرجوا لي بلوس دون فاريابل نيجاتيف دونك شنروحو نديرو؟ نروحو نهزو la valeur la plus grande affectée بلو signe moins. هذيك هي اللي راح تولي لي لا سيلول اونترونت. ومن بعد نروح ندير لا بوكل تاعي ونروح نشوف
شكون فيهم les cellules cédantes les cellules recevantes وندير la même procédure اللي شفناها باش تخرج لي finalement la cellule sortante ونروح توجور نبقى في لا بوكل هذه نخدم بالسيستم هذايا حتى نلحقوا فينالمون كيما لحقنا لهنايا تو لي دي اي جي تاعي دوافت تاتر سوبيريور و ايكال ا زيرو. بعد ما كملنا هذايا يدومونديو مني حاجه يسميوه ان تابلو ديكسبيديسيون. À partir de ces résultats, un plan d'expédition, un tableau d'expédition optimal peut être donné par le tableau suivant. كيفاش نجبدوه le tableau suivant l'expédition هذا c'est un résumé اللي عندي نديفينيو فيه la source نديفينيو فيه la destination. donc نخدمو غير مع لي كاز alloué نخدمو غير مع لي كاز بلان. donc نلقاو في لو طابلو اللي شفناه قبل هدايا نلقاو بلي لا سورس اون مدت لا ديستيناسيون ا اون كونتيتي اللي هي 50 بان كو اونيتي اللي هو 25. دونك ندير 25 فوا 50 ايكال 1250. ومن بعد لا بروميير توجور في لا دوزيام ليني لا بروميير سورس مدت لا ديستيناسيون بي. شحال مدت لها؟ مدت لها 300 unité. le coût unitaire هو 17. donc ندير 17 fois 300 اللي هو 5100. ومن بعد la source 1 مع la destination C كون نعاود نرجع لو طابلو نلقاها une case vide donc ما نحطهاش. نروح نعاود نرجع دركا لا دوزيام ليني اللي هو لا دوزيام سورس تاعي 2 نلقاوها مدت الA. شحال مدت لها؟ مدت لها 250. le coût unitaire هو 24. 24 fois 250 حنلقاوه 6000. الدوزيام سورس مع deuxième destination اللي هي البي c'est une case vide cellule vide donc ما ناخذوهاش en considération. نروح نصوتي la troisième destination حنلقى finalement la deuxième source تاعي عطات la troisième destination une quantité اللي هي 300 والunité le coût unitaire تاعها هو 14. donc ندير 14 fois 300 اللي هو 4200. كي نجي ندير لا سوم دونك تاع الكو توتال اللي هو 1250 بلس 5100 بلس 6000 بلس 4200 حنلقاو لا فونكسيون سي لا فالور تاع لا فونكسيون اوبجيكتيف زد اللي هي 16550. دونك كي ندومونديو بعد ما نلحقوا لا سوليسيون اوبتيمال يدومونديو مني ان بلان ديكسبيديسيون. لو بلان ديكسبيديسيون نجبدو من لو ديرنيي طابلو شحال لا سورس مدت لا ديستيناسيون ونخدم غير مع لي كاز بلان لي كاز الوي بركا. نهز لا كونتيتي نهز لو كو يونيتير نضرب لو كو يونيتير في لا كونتيتي نلقى الكو توتال معهم كل مع لي سيلول الوي لي سيلول بلان برك. ومن بعد فينالمون نكتب فونكسيون اوبجيكتيف زد ايغال ونلقى لا ميم فالور اللي لقيناها تاع زد اللي هي 16550 unité monétaire et c'est la solution optimale puisque le coût هذايا c'est le coût optimal ou le coût minimal. Ok, donc هذايا tout ce qui concerne le problème de transport. donc باش نزيدو un petit peu parce que le tableau الاول كان simple شويه كان فيه juste 2 lignes ou 3 colonnes. donc رايحين نمدو un petit peu un autre exercice un autre exemple رايحين نشوفوا فيه وين يكونوا عندي par exemple 3 lignes 3 colonnes نشوفوا surtout نبازي encore plus على البروبليم دو بوكل. اوكي هذايا رايحين نشوفوا كيفاش نكالكوليو لي بوكل تاعي. دونك لينونسي تاع البروبليم تاعي واش يقول لي trouver la solution réalisable de base initiale du problème donné ci-dessous par son tableau à l'aide de la méthode du coin nord-ouest, le tableau initial, puis optimiser cette solution. Donc, نروح نحوسوا على la solution optimale. كي نكملوا la solution optimale نروح نحطوا le plan d'expédition. هذا اللي راح نشوفوه donc في la vidéo prochaine ان شاء الله la troisième partie اللي راح نشوفوا فيها la solution تاع l'exercice هذايا باش نزيدوا نفهموا bien le principe تاع comment résoudre un problème de transport. ok donc نتلاقاو ان شاء الله في la vidéo prochaine. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.